میݙا کزن فوت تھی ڳئے، ایں دنیا چوں چلا ڳئے۔ 20 تاریخ 9واں مہینہ 2023 کوں او ایں دنیا توں چلے ڳئے۔ اللہ سئیں انہاں کوں جنت اچ اعلیٰ۔ رحیم یار خان ڳئے سے، اوں ݙیہاڑے نا اوندی سانس دا مسئلہ ہئی۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا رحیم بخش تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی لڑکا۔ امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ہوسو اور خیر خیریت نال ہوسو۔ تاں ویور، اڄ کوئی ایجھی مزیدار دی ویڈیو کائنی، اڄ ٻہوں ݙکھی ویڈیو ہے، ٻہوں جیویں آکھیندے نا، ٻہوں افسوسناک خبر ہے اڄ کہ میکوں ٻہوں ارمان تھئے، غمی وی ٻہوں ہے کہ میݙا کزن فوت تھی ڳئے، ایں دنیا چوں چلا ڳئے۔ اوندی تہاکوں تصویر وی ایݙے آسے پاسے کوں ݙکھا ݙیساں۔ تے اوندے 13 سال عمر ہئی۔ تے اپݨا اوکوں بیماری ہئی دماغ دے وچ، جیڑھا نا رسولی ہئی، جس دی وجہ کنوں تقریباً او 5-6 مہینے جیڑھا نا بیمار رہ ڳئے۔ نہ اوندے ہتھاں، مطلب اے ہتھ ٻانہہ کم کریندے ہن، نہ لتاں کم کریندے ہن، نہ او الا سڳدا ہئی۔ تے 20 تاریخ 9واں مہینہ 2023 کوں او ایں دنیا توں چلے ڳئے۔ اللہ سئیں انہاں کوں جنت اچ اعلیٰ مقام ݙیوے، بہشت اچ جاہ ݙیوے۔ تے میݙی وجہ اے ہئی کہ میݙے کافی دوستیں دے مطلب ہے فون وی آندے رہ ڳئے تے آہدے رہ ڳئے، یار تیری ویڈیو نہیں آندی پئی، ویڈیو نہیں آندی پئی۔ وجہ اے ہئی کہ میں ویڈیو نہیں بݨا سڳیا، لیکن ہک میں کنے میرا چینل کݙاں مونیٹائز مطلب تھی ڳیا ہئی تے میری ہک ویڈیو کھڑی ہئی پہلے، تے او ان لسٹڈ اچ کھڑی ہئی، میں او پبلک کر چھوڑی ہم۔ کل میرے خیال کل ویڈیو جیڑھا نا میں پبلک کر چھوڑی ہم۔ تاں مطلب اے ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ اساں ڳیوں اتھوں اپݨا رحیم یار خان پہلے پہلے دوا گھنݨ۔ میں وی کٹھے ہم، او تہاکوں ویڈیو ݙکھا ݙیساں کہ اساں رحیم یار خان ہاسے نال اٹیچ ہوسے، تساں پہلے ویڈیو ݙیکھ گھنو۔ سلیمی نال ویڈیو کال کریسیں؟ ہاں؟ تاں ویور، اے ویڈیو ݙٹھی ہوئے، چھوکرا میں پچھم کہ توں گھر ڳالھ کریسیں؟ اوں آکھے جی میں گھر ڳالھ کریساں۔ اوں ݙیہاڑے الحمدللہ ٹھیک ہئی بالکل۔ رحیم یار خان ڳئے سے، اوں ݙیہاڑے نا اوندی سانس دا مسئلہ ہئی۔ تے جیڑھے نا اتھوں ماشاءاللہ بالکل ٹھیک ٹھاک آئے سے۔ ول اتھاں گھر پڄے سے، گھر مطلب 4-5 ݙیہاڑے ریہے سے۔ اوندے بعد اوندی طبیعت خراب تھی ڳئی۔ ول اساں اتھوں ڳئے سے بہاولپور۔ بہاولپور اساں سرکاری ہسپتال اچ ڳئے سے، اتھاں مطلب ہے انہیں ساکوں داخل کر گھدے۔ تقریباً 8-10 ݙیہاڑے اساں اتھاں ریہے سے۔ تے مطلب ہے طبیعت جیویں ہئی اوندے چوں 100 دے وچوں ساکوں جیڑھا نا اوندے 25% جیڑھا نا کجھ فرق لڳدا پیا ہئی۔ اچھا کہ چلو 8-10 ݙیہاڑے رہ ویندوں طبیعت سیٹ تھی ویسی۔ اچھا 8-10 ݙیہاڑے رہ ڳیوں، طبیعت اوندی سیٹ رہ ڳئی۔ ول مطلب ہے ہوں توں بعد اساں ول آئے اسے گھر۔ تے ولا اساں ونڄݨا، ولا طبیعت خراب تھی ڳئی، ول ڳئے سے، ول ہی ڳئے سے، ساݙا کجھ نہیں بݨیا۔ ول اساں اتھوں خالی، مطلب طبیعت سیٹ نہیں تھئی، اتھوں ولا ول آئے سے گھر۔ ول تقریباً مہینہ 1.5 مہینہ نا اساں دم دروز کرویندے رہ ڳیوں تے کجھ طبیعت ٹھیک رہ ڳئی۔ اس توں بعد اساں ول چلے ڳیوں اپݨا ملتان۔ اساں ملتان چلے ڳیوں، چاچو میرا وی، میں وی ملتان چلے ڳئے سے اتھاں۔ اتھاں اساں ہسپتال ونڄ پڄیوں، جناح ہسپتال، نہ جناح نہ، او ٻیا ہسپتال ہے، کیا ناں ہے، نشتر ہسپتال۔ اتھاں اساں ڳئے سے تے انہیں کوں حال حقیقت ݙتے سے، انہیں ول اساں کوں داخل کیتے، ول اساں داخل تھی ڳئے ہیں۔ ول انہیں ݙسائے سے انہیں کوں بھئی کیا مسئلہ ہے، انہیں ݙسائے بھئی ایندے دماغ دے وچ رسولی ہے۔ تے اساں کوں ٻہوں ارمان لڳے یار، اتنی وݙی رسولی۔ ول انہیں ایہو کیتے اپݨا، انہیں آکھے ایندا آپریشن نہیں تھی سڳدا۔ اساں آکھے آپریشن کیوں نہیں تھی سڳدا؟ انہیں آکھے آپریشن نہیں تھی سڳدا، ایندا تھیسے شعاواں لڳسن۔ ول اساں آکھے شعاواں لاؤ۔ ول انہیں مطلب ایویں لا ٹرائی کریندے رہ ڳئن، چند ݙیہاڑے رہ ڳیوں اتھائیں۔ ول انہیں چھٹی ݙے چھوڑی۔ انہیں آکھے بھئی فلانے ݙیہاڑے تساں اوسو تے ایندا مطلب ہے شعاواں لڳسن۔ ول اساں گھر ول آئے سے، گھر ول آئے سے، ول 4-5 ݙیہاڑے رہ ڳیوں۔ ول انہیں the phone آ ڳئے بھئی شعاواں لوا ونڄو۔ ول شعاواں لواوݨ ڳیوں اساں، شعاواں لوا تے ول آیوں۔ شعاویں نال وی بالکل اثر نہیں تھیا۔ انہیں آکھے اے جیڑھی رسولی ہے دماغ دے وچ، تے شعاواں لڳسن سیٹ تھی ویسے، لیکن ول وی سیٹ نہیں تھیا سارے سوت۔ ساکوں وݙا ارمان لڳے، انہیں ہسپتالیں دے وچ جیلے ویندوں نا، خدا دی قسم، رووݨ آ ویندے بندے کوں۔ جݙاں کہیں کوں شفا نہیں ملدی نا، وݙا رووݨ آندے۔ ملتان والے ڈاکٹریں کنوں تھی تھی تے ول آئے ہوں، رحیم یار خان والے کنوں تھی تھی تے ول آئے ہوں۔ اور سرکاری جتنے ہسپتال ہن، اے میݙا پیغام ہے کہ سرکاری کݙہیں نہ ونڄائے تساں، کݙہیں نہ ونڄائے۔ آپ دی زندگی تساں جیڑھا تہاݙا مریض ہے، اوندی زندگی تساں تباہ کر ٻہسو۔ سرکاری لا ٹھہری کریندن، نہ کوئی دوا ݙیندن، نہ کوئی علاج کریندن۔ ایویں جیویں بندہ مطلب داخل کر گھندن، اوں ویلے فوری ٹائم اوں ویلے ٹیکے شیکے لا ݙتونے، بس ول آئے نا، اساں اتھے ایویں ٻہہ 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 ٻہہ۔ ول اساں پرائیویٹ ڳیوں، اتھاں وی انہیں آکھیا یار ایندا حل نہیں تھی سڳدا، لیکن تساں سرکاری کݙہیں نہ ونڄے، اے میݙی ڳالھ غور کر تے سݨ گھنو۔ تے باقی اساں ولا ول ایسے گھر رہ ڳیوں، رہ ڳیوں۔ ول کوئی طبیعت ٹھیک تھی آئی، مطلب ہے اساں آپ دے ٹوݨے کریندے رہ ڳیوسے بھئی فلانے پیر کنے، یہ کنے، او کریندے رہ ڳیوں، ٹھیک رہ ڳیوں۔ اچانک ول نواں، مطلب ہے نواں مہینہ شروع تھئے، نواں مہینے وی بالکل ٹھیک ہے۔ نویں دی 18 تاریخ کوں اوندی طبیعت خراب تھی، مطلب ہے کھاوݨ پیوݨ بند تھی ڳیا ہئی۔ تے ول ساکوں ایویں پتہ لڳے بھئی طبیعت خراب ہے، اس ول اساں مطلب ہے اساں ولا تیاری کیتی ٻیٹھے ہن گھر والے، میں اتھی کراچی ہاں، ولا ملتان ویندے پئے ہن۔ تے ملتانوں ولا اتھاں نے آکھیا فجر چلو ٻئے ݙیہاڑے ویسوں پئے فجر۔ تاں مطلب ہے ملتان والے ݙیہاڑے تیاری شیاری بڑی یعنی جو بھئی اڄ شام کوں تیاری بڑی یعنی جو فجر سویلے سویلے ڄلسوں پئے۔ اچھا، اچانک تیاری بڑی تے اچانک چھوہر دی طبیعت خراب تھی ڳئی۔ ولا اوں ویلے بھنن ڈاکٹر ساݙا ہک نال ہئی، اوں ڈاکٹر کوں چاتے نے آئے نے، ول ٹیکے شیکے لاتے نے، دوا مطلب ہے ٹھیک تھی ڳئی۔ تقریباً 8 وڄے، 8، 8:30 وڄے اوں دوا ݙے تے ڳئے پیا، بالکل ٹھیک تھی ڳئی طبیعت۔ ولا 9 وڄے، 9:30 وڄے ولا طبیعت ݙاڈھی خراب تھی ڳئی۔ تے ولا مطلب ایہو کیتے نے، گولیاں مولیاں ݙتے نے جیویں ہوندے۔ تے اس توں بعد ول 9 وڄ تے 45 منٹ تے، 9 وڄ تے 45 منٹ تے ایسو شودا فوت تھی ڳئے۔ وݙا ارمان لڳے۔ میں اتھی کراچی اچ ہم، میکوں جیویں پتہ لڳے نا، میݙی جان ایویں نکتی ڳئی ہے۔ خدا دی قسم، اساں ایویں جھٹ ہوندے ہاسے۔ پھر میں تہاکوں چھوٹی ویڈیو ݙکھا گھناں کہ اساں کیویں ہوندے ہاسے، کٹھے رہندے ہاسے۔ اساں ہکے جاہ تے کٹھے، مطلب ہے، پلے پوسے۔ اوندے نال میݙی وݙی محبت ہئی، وݙی محبت ہئی۔ لیکن میکوں وݙا ارمان لڳے، وݙا ارمان لڳے۔ میݙا ہک سوتر ہئی، او میں کوں نکھڑ ڳیا۔ الحمدللہ، ہݨ ترے پتر ہن اوندے، چاچو میݙے دے۔ تے او چھوٹا چھوٹا ہئی، او جیڑھا فوت تھی ڳئے۔ دوستو، دعا کرو کہ اللہ اوکوں جنت وچ اعلیٰ مقام ݙیوے۔ باقی سنگت، ویڈیو بݨاوݨ دا مقصد ہے آ کہ میں تہاکوں ݙساوݨ چاہندا ہاں کہ میں کیوں اتنی ݙیہاڑے، مطلب، ویڈیو نہیں بݨیندا رہ ڳیا۔ تاں ویڈیو دا اینڈ کریندے پئے۔ الحمدللہ۔